ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي هن وقت توهان کي صوڀوديرو مان خبر ڏيندا هلون اڄ ايڊووڪيٽ عاشق علي شيخ جي اڳواڻي ۾ صوڀوديرو بار ۾ وڪيلن جي گڏجاڻي جنهن ۾ سول جج صوڀوديرو محترم ظفرالله جکراڻي ايڊووڪيٽ سردار زاده وقار احمد ڄامڙو کي آجياڻو ڏنو ويو ان موقعي تي آيل مهمانن سول جج محترم ظفرالله جکراڻي ۽ سردار زاده ايڊووڪيٽ وقار احمد ڄامڙو کي سنڌ جي سوکڙي اجرڪ ٽوپي ۽ لنگين جا تحفا پارايا ويا ان موقعي تي وڪيلن سراج احمد چنا، امتياز حسين سولنگي، خالد حسين سهتو، آصف علي ميمڻ ۽ ٻين شرڪت ڪئي. ان موقعي تي سردار زاده ايڊووڪيٽ وقار احمد ڄامڙو پنهنجي کيسي مان صوڀوديرو بار کي 25 هزار رپيا روڪ ڊونيٽ ڪيا. صوڀوديرو جي وڪيلن آيل مهمانن جو شڪريو ادا ڪيو. آخر ۾ مهمانن کي ريفريشمينٽ ڪرائي وئي جنهن ۾ ڊرائي فروٽ ۽ ٻيا طعام کارايا ويا. مزيد خبرون اور تفصيلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awamiNewsHD.com.